محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجو مرشد عبدالقادر جيلاني. محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجو مرشد عبدالقادر جيلاني جو اهو شان آ جيئن نبين ۾ تو اسان جو نبي آ ايئن ولين ۾ منهنجو مرشد دستگير آ. ڏاڍيان سبحان الله چئو. جيئن سوا لک نبين ۾ اسان جي نبيء جو شان اعليٰ آهي، ايئن سڀني ولين ۾ منهنجي مرشد دستگير جو شان اعليٰ آهي. حضرت آدم عليه السلام کان وٺي مڪدي دنيا تائين. لفظن کي ڪيچ ڪيو، دلين ۾ فيڊ ڪيو. اڄ تائين ڪنهن به وليء کي اجازت ناهي ته اعلان ولايت ڪري. اعلان ولايت، ها، نبين جي لاء حڪم هيو ته اعلان نبوت ڪن. اعلان، جنهن کي زبان آهي اهو ڳالهائي. اعلان نبوت ڪن. اهو واحد محبوب سبحاني قطب رباني آهي. ان جي لاء ته مولوي اشرف علي ٿانوي به پنهنجي ڪتاب ۾ لکيو آهي ته جيڪو غوث الاعظم دستگير اعلان ولايت ڪيو، پنهنجي مرضيء سان نه ڪيو آهي، خدا جي مرضيء سان ڪيو آهي. ڏاڍيان سبحان الله ٿا چئو. محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجو مرشد عبدالقادر جيلاني جي جيڏي مهل ولادت با سعادت ٿي ته اها رمضان شريف جي پهرين تاريخ. ڪهڙي تاريخ؟ زبان سان چئو. محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجو مرشد عبدالقادر جيلاني جي جيڏي مهل ولادت ٿي ته رمضان شريف جي پهرين تاريخ ڄمڻ سان غوث الاعظم دستگير محبوب سبحاني قطب رباني روزو رکڻ فرمايو سڄي گيلان شهر ۾، فارسيء ۾ گيلان چئبو آ، سنڌيء ۾ جيلاني چئبو آ، توجه آهي نه؟ سنڌيء ۾ جيلاني چوندا، اوهان هي ڪهڙي کان اٿو؟ جيلاني کان اٿو، اوهان هي فارسيء ۾ وري گيلان به چئبو آ. اردوء ۾ به گيلان چئبو آ. عرض هي آ ته جيڏي مهل غوث الاعظم دستگير جي اها ڳالهه پوري علائقن ۾ پکڙجي وئي ته هڪڙو سيد گهراڻي ۾ شهزادو ڄائو آ، جنهن جو لقب محي الدين آ، نالو عبدالقادر جيلاني آ. ڏاڍيان سبحان الله ٿا چئو. محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجي مرشد عبدالقادر جيلاني جي ولادت ٿي ته اها پهرين رمضان شريف ڄمڻ سان روزو رکيائون. ڇا رکيائون؟ زبان سان ٿا چئو. ڄمڻ سان روزو رکيائون. محبوب سبحاني قطب رباني سيدنا منهنجي مرشد عبدالقادر جيلاني. جيڏي مهل چار سال جي عمر جا ٿيا. گهڻن سالن جا؟ گهڻن سالن جا؟ اما جيجل فرمائي پٽ عبدالقادر مدرسي پڙهڻ وڃ. هيو به ننڍڙو. هيو به. محبوب سبحاني قطب رباني کي جڏهن اما جيجل فرمائي ته مدرسي پڙهڻ وڃ پر پٽ هڪڙي ڳالهه ياد ڪر. مدرسي پڙهڻ وڃ پر ڪڏهن ڪوڙ نه ڳالهائجان. ڇا نه ڳالهائجان؟ هاڻي فيصلو توهان ڪيو. مان ٿو دوا ڪو پڄان جيڪو ڄمڻ سان روزو رکي اچي اهو ڪڏهن ڪوڙ ڳالهائيندو؟ الائي ٿڪجي پيو الائي ڇا. هلو هلو خير آ هن مهل نه ڳالهايو مانيء مهل ڳالهائجو ڀلا. عرض هي آ ته بابوء سبحاني قطب ربانيء کي اما جي جن فرمايو ته پٽ ڪوڙ نه ڳالهاء. اهو حڪم ته پنهنجي ٻچي جي لاء هو، سبق وري مريدن جي لاء. ڏاڍيان رڙ ڪري سبحان الله ته ڇو جو ڪوڙي ماڻهوء تي خدا جي لعنت هوندي آ ۽ ڪوڙي ماڻهوء جي عزت ائين سڙندي آ جيئن ڪانو باهه ۾ سڙي. ياد ڪري ڇڏ. سبحاني قطب رباني جيڏي مهل وڃن پيا وري اما سائڻ هن حڪم ڪيو آ هوڏو امتحان شروع ٿي ويو. ڪتاب لکن ٿا 60 ڄڻو ڊاڪو انهن اچي جيئن طوفان ايندو آ منهنجي مرشد دستگير جو قافلو جيڏي مهل گيلان شهر کان جيڏي مهل بغداد جي طرف شهر ڏي روانو ٿيو ته انهي وقت 60 ڄڻا ڊاڪو منهنجي مرشد دستگير جي قافلي تي حملو ڪيو. انهن کان سڀني کان جيڏي مهل مال ڦريو ۽ منهنجي مرشد دستگير جو وارو آيو، چيوس، ننڍڙا تو وٽ ڪجهه آهي؟ هن چيو، ها مون وٽ آهي. گهڻا پئسا اٿئي؟ چي، 40 دينار آهن. گهڻا؟ ناراض نه ٿيو، هڪڙو لفظ ٺهي آيو آهي چوان. ۽ الله پناهه ۾ رکي ۽ الله ۽ الله جو رسول ميلاد جو صدقو توهان اسان کي هر عيب کان بچائي. هڪڙو دنيا ۾ آئون جيڪڏهن تو اسان جهڙو هجي ها ڇا چوي ها؟ نه الله جو قسم مون وٽ ته روپيو ئي ڪونهي. ٿڪجي پيم. عرض هي آ. جيڏي مھل منھنجي مرشد دستگير فرمايو ته مون وٽ 40 دينار آھن ته انھن ڊاڪن جو دماغ چڪراجي ويو جو ھي ڇا ٿو ڪري ننڍڙو. انھن جو ننڍڙو الائي مذاق ٿو ڪري الائي ھن کي سمجھ نه آئي الائي ڇا تڏھن ٿو ائين چوي. پنھنجي وڏي کي ٻڌايون سائين ھي ھڪڙو ننڍڙو شھزادو آ سيد آ ۽ پڇنس ٿا تو وٽ پئسا چئي ٿو ھا پئسن جي تلاشي ٿا وٺو پئسا به نٿا لڀن. هاڻ هن کي هيڏي وٺ. ننڍڙا تو وٽ گهڻا پئسا؟ چي 40 دينار. ڪاٿي؟ چي اما سائڻ هن جبي جي اندرون سپي ڏنا. ڏاڍيان رڙ ڪري سبحان الله نه چئي. بس جيڏي مهل جو هيء مهوي سبحاني قطب رباني پنهنجا پئسا ڪڍي انهن کي ڏنا ته انهن کي چيو ڇو توکي ننڍڙا ڇا ٿيو آهي؟ توکي خبر ناهي ته اسان چور آهيون، ڊاڪو آهيون، توکان پئسا ڦرڻ جي لاء توکي روڪيوسين ۽ توکي خبر، مون کي سڀ خبر آهي. چي پوء تون سچ ڪيئن ڳالهائين؟ چي ڪوڙي ماڻهوء تي الله جي لعنت هوندي آهي، مون کي اما جيجل منع فرمائي ته پٽ ڪڏهن ڪوڙ نه هڻجان. پوء مان ان جي ڪري مون کي اما جا لفظ ياد هيا. انهن چيو اهو وڏي ڳالهه آهي ته هن کي اما جي فرمان تي حياء ٿو اچي، اسان کي خدا جي فرمان تي حياء نه ٿو اچي. اکين مان ڳوڙها وهي آيا، ان جي وڏو انهن 60 ڄڻي کي وٺي غوث الاعظم دستگير جي هٿ تي مريد ٿيو. هٿ مٿي ڪري سبحان الله چئو.